پپا، يپا، اڙي شل خدا جي مار پوندي، ها خدا جي مار پوندي. مون مولائي توکي ڇا ڪيو؟ ابا اليا، ابا اليا، ابا کا دشمني رهي ٿي ڇا؟ ڏي ته خبر، اهي توکي موچڙا ڪنهن هنيا آهن؟ اسان جي پاڙي وارو وڏيرو آهي نه، اهو وڏيرو انهي مون کي صبح گهرائي اهڙا ته پادر هنيا آهن، اهڙا ته پادر هنيا آهن جو توکي مان ڇا ٻڌايان. نڀاڳا، ڪا ته تو حرڪت ڪئي هوندي نه؟ حرڪت؟ اڙي حرڪت مون وري ڪهڙي ڪئي؟ ڪهڙي مون حرڪت ڪئي؟ ڪهڙو مون هن جو ڏوهه ڪيو هو؟ ڏوهه صرف ايترو هو نه، ايترو ڏوهه هو. هوڏي وڏيري جو اتي اوطاق ۾ ڪتو پيو ڀونڪي، هيڏو وري مون کي ئي وڏي کنگهه. يا نه چوندا آهن جيڪا ٿوري ڪتي وانگر کنگهه ٿيندي آهي، اهڙي کنگهه هئي. پوء مان به پئي هيڏو کنگهيس، هوڏو وڏيري جو ڪتو به پئي ڀونڪيو، هو به پئي ڀونڪيو، مان به پئي کنگهيس، مان به پئي ڀونڪيس، هو به پئي کنگهيو، پوء کنگهڻ ۽ ڀونڪڻ جو مقابلو پئي هليو. پوء صبح جو ٿي وڏيري مون کي اوطاق تي گهرايو، اوطاق تي گهرايو، هيڏو يتيم نڌڻ ڪرڻ مون کي موچڙا هنئي، پنهنجو ڪهڙو ڏوهه ڪيو؟ پر توکي ڇا چيائين؟ ڇا وري ڇا چيو؟ اهو بس بس ايترو رڳو چئين، اهو اهو ته تون منهنجي ڪتي جي نقل ڇو پيو ڪرين؟ ها.